سلام كما تمسيوز خبركم تخططلتين لومي حاموس سلاسان حدن حملس تدالو زينا وشتن وصان حزنا لكم قريبنا لنا كتكاتاتولنا بخبر زعدم بيتروس منقص سارست زينا عبد زواجاش باركا كل حرامز عبد مسسان هبت قربن كتر حرامزن تبغوت ترغيبو جانفر منستر تمرت زوبا عن سبا مس ناي سراح مشاركته بمتحبار نحالفتا هادوتات سلطنا وديبون حرصت نزوبا شعب وحجستها سيقراوتو من زعانوا حقماتن بوفراي تسقن لو بريزيدنت دونالد ترامب هاجرو مس دوب كوريا اب نقداو سمع كم زبصح تحفليتهم هاجر فلسطين وقعوا افلتو كوا بازحت دا هاجراو تاوعيت الناس فيها كم زمصه تغليتهم جرمن كسب موداتا ناي زعمت زي لعلي سوسا وعلاف ادقا اطوار كتكايت تدالو خمزلا تبعيهم هبت قربن انسسا زقدا من مسسان اب 2009 اب زواجاش باركا استمسرته كل حرامز صبغوصيت كم ترخبو بعل سلطان اقربن انسسا زقدا من حبيرو وكيل رينا قداو تولده زدالو صبصب الله ياسين صالح كقربوي أبزوبا قاش باركا زتمسرته كل حرماز أمسسان هابت قربن انسسا زقدا من بحفشا حرامز دما بفلاي صبغوصيت ترقيبو وكيل بعد سلطان أقربن انسسا زقرامن أبن الزوبا لعلاقاش آتو قبر مددن تغلي أبزهابو حبريتا أب كلتشحن شومنتن مصنعت بمكياد أب كلتشحن شعتن نايمو داتا قرص زحزة كل حرماز أمسسان قطر حرماز عبترا يقبر كمزلو اتخبابي كاب حرشاون تفتات نتسا سلزخون الدما هابت قرب نابنو بري من الاسم هلاو قليسوم زبزح سرحنا نهزبي أستمهرو قوس زعبا قربن أقولتو كل حرامز زخلو أستمهري وهابي قرب أيتقرصو قرب طقم قرب كمزن نابلس لانقاسقس سقاب زوان زحجي أبصبق فنتات يركب بسنكي ححاليفو زرقت حساتنا يتخلي أمانغو حرامزن حرستوتن قيتشت كم زفتر بمتكاس دما نبرتي أب كبابي كل حرماز ركب عدتات كابزي حلافنتاوي برسات أقربن تكبراتن كحيابو تسويعمو أبال حلوة كل حرماز أبنو الزوبال على قاش آتو أنغسوم كيرانة بوغنو بزكايدو كلاتاتن مكتالن أبستفلالي بوتاتات بأسل زنك أسأسا حرامز كم زرقاب محبار ممسرات كل حرماز أبرئستي أمسسان قطر حرماز زلو ترى تريت موچو ناي مقاهج أبوتا كلوان كم زحقز أرديوم اتي ناي كل حرماز كابزي مسرتك عبيات ناي منقصقاز نبزح قرب ناي استقاطات نايتن حرامزوين متشئنت كل بوليس كوين ترغيب أقول نبعلو نخلي حرمات أتوه المر ولا نبعلو فتي ناي إنسان ناي تري بقيع جمل لام كله تنقص عبرة سبب الخاب دلوي تتقام تربح قوي كابتا كزو كباب الستيت كساب كبابي ألبو 110 كيلومتر زشفن كل حرماز أبنوس زوباتات لعلاقاش قوينيان هايكوتان زرقاح 44 شحن 310 هكتار كمز التقاليد الصغسة وكيل بعد سلطان أقرابن انسسا زقرامن زوباقاش باركا آتو تخصت كفل مريم كاب عسر تحمشتا زي بزح زنبرا قطر حرماز أبزق زي ناب أمايت كب إلو خمزلو قاليتهم فلا حرامز أبزي قاش باركا زركبو خينم أب قاش باركا ون أوشتي سلستن أسان زبطات يم زركبو أبن أزوا هايكوتات أبن أزوا قوني أبن أزوا لعلي قاش يركبو تم زوزح سفحن بوتا زركبو الخال لعلي قاش أبي كابي نابي يوصحن تيلنا بفلاك أنا حرامز كابتا كزو إيكا هادامو ربع ستيت مالتي كابو أتحيزو كسب هايكوتات ناب ألوبو قريبهم يزدقوا 110 كيلومتر يخون تزرقها مالتي بحبش بصفحات كره والله خاني 44 شحن 310 هكتار يتي نساتهم زلو ويك انعوم زنبرلو ويك ازمقبلو ويك اززاورلو ويك حزو خينو
ንዕኦም ተባሂሉ ዝተሓዘ ቦታ ማለት እዩ ኣብ ኩሉ ከባቢታት ብሓፈሻ ኣብ ክልል ሓርማዝ ድማ ብፍላይ ዝርአ ብርሰት ኣግራብ ንምግታእ ውሁድ ስራሕ ይካየድ ብምህላው መጠን ኣብ ክልል ሓርማዝ ዝፍጸም ብርሰት ከም ዝጎደለን ሓራምዝ ሙችእ ስፍራ ከም ዝረኸባን ብምርቃት ኣብ መንጎ ሓረስቶትን ሓራምዝን ዝፍጠር ግጭት ንምውጋድ ክልል ሓርማዝ ብዕቱብ ክኽበር ኣተሓሳሲቡ ሓደ ጥሕሰት ኣሎ እቲ ጥሕሰት ከዓኒ ሓረስቶት ኣብቲ ናይ ለሰ ቦታ ኣትዮም ዝሓርሱ እዮም እቶም ዝሓረሱ ከዓኒ ስጉምቲ ይውሰደሎም እዩ እቲ ስጉምቲ ኣወሳስዳ ከዓኒ ናይ ባዕሉ መምርሒ ኣለዎ ብኡ መሰረት ከዓኒ ዝኾነ ኣብ ጥሒሱ ሕርሻ ዘካይድ ወይ ከዓ ኣብቲ ውሽጢ ገረብ ዝቆርጽ ኣድላይ ዝኾነ ስጉምቲ ይውሰደሉ እዩ ኣብዚ ንዕኦም ኢሉ ዝተሓዘ ቦታ ኣብዚ ሕጂ እዋን ብፍሉይ ንሓለዎኦም ዝምልከት ንድሕነቶም ዝምልከት ብፍሉይ ከዓኒ እዚኦም ዝተፈላለዩ ኣገባባት ኣለዉ ካልእ ሰባት ብቐሊሉ ከይሃድንዎም ከይቐትልዎም ሓለዋ ዝካየደሎም እውን ሰባት ኣለዉ ኣብ ዕቃበ ሃብቲ ገረብን እንስሳ ዘገዳምን ዝነጥፉ ኣባላትን ሓለፍትን ኣብ መወዳእታ ኣብ ቁፅሪ ሓርማዝን ሃብቲ ገረብን ተመዝጊቡ ዘሎ ለውጢ ውፅኢት ዝካየድ ዘሎ ቁፅፅራዊ ስራሕን ንቕሓት ሕብረተሰብን ምዃኑ ብምጥቃስ ኣብ ክልል ሓርማዝ ንዝርአ ጥሕሰታት ኣራም ስጉምቲ ክውሰደሉ ተማሕፂኖም ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ዓንሰባ ምስ ናይ ስራሕ መሻርክቱ ብምትሕብባር ንኣስታት 240 ሓለፍቲ ኣሃዱታት ሱፐርቫይዘራት ርእሰ መምህራን ሓለፍቲ ንኡስ ዞባታትን ካልኦትን ኣብ ከተማ ከረን ስልጠና ወዲቡ እቲ ካብ 22 ክሳብ 28 ሓምለ ዝተዋሃበ ስልጠና ምሕደራን መርሒነትን ሜላታት ተማሃራይ ዘማእከለ ኣመሃህራ ግርጭትን ኣፈታትሑን ኣቀራርባ ጸብጻብን ስታቲስቲክስን ከምኡን ካልእ ኣርስታት ዘጠቓለለ ነይሩ 80 ሚታዊት ናይቲ ስልጠና በቐጥታ ምስ ሞያ መምህርና ዝተኣሳሰር 20 ሚታዊት ድማ ኣብ ምብራኽ ንቕሓት ዘተኮረ ምንባሩ ዝሓበረ ሓላፊት ጨንፈር መምህር ክፍላይ ዓንደ ሚካኤል ንዘሎ ብልጫታት ሓይልካ ብቕዓት ተምሃሮ ክብ ንምባል ዝዓለመ ከም ዝኾነ ገሊጹ ኣመሓዳሪ ዞባ ዓንሰባ ኣምባሳደር ዓብደላ ሙሳ ድማ እቲ ስልጠና መደባት ትምህርቲ ንምሕያልን ብዓይነት ንምልዋጥን ኣብ ዝግበር ፃዕሪ ተርኡ ብዝቐሊል ስለ ዘይጥመት ክድፋኣሉ ከም ዝግባእ ገንዚቡ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣዛዚ እዚ ምዕራብ ብሪጋደር ጀነራል ኢዮብ ፍሳይ ሓሊባይ ዓስቢ ውፉይ መምህር ዕግበት ሕልናዩ ብዝብል ቴማ ንሰልጠንቲ ኣስተምህሮ ሂቡ ምምሃርን ምስትምሃርን ቀንዲ ኣካል መኸተዮም ዝበለ ብሪጋደር ጀነራል ኢዮብ ትምህርቲ እቲ እንኮ መንገዲ ናብ ምዕባለ ከም ዝኾነ ብምጥቃስ መምህራን ተነቢሩሎም ንዘሎ ረዚን ሓላፍነት ብዝግባእ ከተግብሩ ኣዘኻኺሩ ክብን ለጠቕን ውፅኢት ትምህርቲ ውፅኢት ተገዳስነትን ሸለልትነትን መምህራን ምዃኑ ብምሕባር ድማ ተርኦም ክዕዝዙ ተላብዩ ኣብ ዞባ ሽዕብ ሓረስቶት ምምሕዳር ከባቢ ሰሜን መንሸብ ብ22 ሓምለ ብዝወረደ ብርቱዕ ውዒድ ዝተሃሰየ ግራውቶም ብወፈራ ይጽጉኑ ኣለዉ ኣመሓዳሪ እቲ ምምሕዳር ከባቢ ኣቶ መሐመድ ዓሊ ስዒድ ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ብርቱዕ ውሒጅ ኣብ ግራውቲ ግራህ በልዲ ቅንጻል ሸገት ድካንን ዓግም ጸጋይን ከቢድ ዕንወት ከም ዘውረደ ገሊጹ ሓረስቶት ብወገኖም ካብ በረኽቲ ጎቦታት ብዝወረደ ውሕጅ ኣብ ዝዓነወ ኣስታት 700 ሄክታር ጉልበቶምን ኣብዕሮምን ኣዋሃሂዶም ዝተሰብረ ዓግማት ኣብ ምጽጋን ከም ዝርከቡ ብምብራህ እቲ ዕንወት ከቢድ ስለ ዝኾነ ደገፍ ማሽነሪ ክግበረሎም ሓቲቶም ኣብ ዞባ ሽዕብ ብክራማት ባሕርን ከበሳን ዝለምዕ ልዕሊ 8000 ሄክታር ናይ ሕርሻ መሬት ይርከብ ቤት ጽሕፈት ሕርሻ ንዞባ ኣቑርደት መኣዛዊ ምግቢ ንኹሉ ኣብ ኩሉ ዝብል ስትራቴጂ ሚኒስትሪ ሕርሻ ንምስማር ዝዓለመ ኣብ ሜላታት ምርግጋጽ መኣዛዊ ምግቢ ዘተኮረ ኣስተምህሮ ብ24 ሓምለ ወዲቡ ኪላታት ናይቲ ዓውዲ መኣዛዊ ትሕዝቶ ዘለዎም ዓይነታት ምግቢ ንምፍራይ ኣብ ዝሕግዙ ሜላታትን ክሰዓቡ ዝግቦም ኣገባባትን ዝርዝራዊ ሓበሬታ ከም ዝሃቡ ወኪል ኤሪና ሓቢሩ እቶም ኪላታት ብተወሳኺ ኣገዳስነትን ረብሓን ምቁር ድንሽ ምርባሕ ደርሁን ረብሓታቱን ኣገዳስነት ሓመድ ኣልቦ ሕርሻ ከምኡን ሜላታት ምርግጋጽ ድሕነት ምግብን መስርሕ ምድላው ባህርያዊ ድኹዕን ኣብ ዝብሉ ዛዕባታት ስነ ፍልጠታዊ መግለፂ ሂቦም ብዘካዚ ብመደብ ንኡስ ርቡሕ ቃጽዑ ሕርሻ መኣዛዊ ትሕዝቶ ዘለዎ ማእከል ጥረታትን ኣሕምልትን ብምዝራእ ስድራ ቤታት ብዝቐለለ ኣገባብ መኣዛዊ ትሕዝቶ ዘለዎ ምግቢ ከውሑሳ ስለ ዝኽእላ ብዝለዓለ ክድፋኣሉ ኣተሓሳሲቦም ሓላፋ ኣሃዱ ቁጠባዊ ልምዓት ኣቶ ከሰተ ገብረ ዮሃንስ ብወገኑ ተሳተፍቲ ንዝቐሰሙ ኣስተምህሮ ናብ መላእ ሕብረተሰብ ንምብጻሕ ኣበርቲዖም ክሰርሑ ኣዘኻኺሩ
ኣብ ኑዘባ ናቕፋ ኣብ ወፍሪ ክረምታዊ ልምዓት ዝሳተፉ ዘለዉ ተምሃሮ ካልኣይ ደረጃ ኣብ ምዕቃብ ማይን ሓመድን ዘተኮረ ዝናድ ንጥፈታት የሰላስሉ ከም ዘለዉ ተገሊጹ ተሳተፍቲ ነሪና ብዛሃቦ ሓበሬታ እቲ መደብ ኣብ ሃገራዊ ልምዓት እጃሞም እናበርከቱ ናይ ስራሕ ልምዲ ዘጥሪሉ ብምዃኑ ዝወፀ መደብ ብምልኣት ንምትግባር ብሓያል መንፈስ ዓያይነት ይነጥፉ ከም ዘለዉ ገሊጾም ካብ ኣለይቲ መምህር መሐመድ ኑር እስማኤል በወገኑ እቲ መደብ ተማሃሮ ኣብ ንኡስ ዕድሜኦም ተመክሮ ሓበራዊ ስራሕ ዘጥሪሉ ካብ ዓመታዊ መደባት ሚኒስትሪ ትምህርቲ ከም ዝኾነን ልዑል ኣድህቦ ከም ዝወሃቦን ኣገንዚቡ ካብ ቤት ጽሕፈት ሕርሻት ንኡዘባ ኣቶ መሐመድ ሓመድ ሳልሕ ድማ እቲ መዓልታዊ 230 ተማሃሮ እናወፈሩ ዝዓምዎ ዘለዉ መደብ ምስራሕ ዛላታትን ከትርታትን ከምኡውን ምፍዋስ ማይ ኩዕታት ከም ዘጠቓልል ብምጥቃስ ዛጊት ልዕሊ 6 ሄክታር ከም ተዛለየ ሓቢሩ معكن حدري سماتات نمسسانن سدرا سوات نمنباين تجنزباو أبركوتا تجيرو كاب مينستر عيون محبرا ودحناتن زبطحن حبريتا بملكة صبصب توحيد الله سامراوي تليفيو كتربيا أوشت هاجرن وتصان زنبرو زيجاتات نمسساني معكن حدري سماتاتن من باي سدرا سواتن زوعل جنزباو أبركوتا خمس جبرو مينستر عيون محبرا ودحناتن عفليتو بزم مسرت تغماطو دوا معراب ستوكهولم شورن 33 شيح كرونر محبركم إيرترون أب كتما سوندسفالن كبابيون إسران 5 شيح كرونر تغماطو نوربري شورن 13300 كرونر نبرتي لوس أنجلوس حبرات منقسات أمريكا كأش تخلا هيمانوت كفلزجي مسبعلت بيتهم ويزرو أبرهات سيناسكورم $6 أتو هايل محرتاب أتو أمباسادجر برهانة أتو داويت يحدقون أتو يوهانس أبراهامن $700 كم أون محبركم إرتروان نبرتي المهتن كبابي شودن 5600 كرونر بابالات حدري سماتات نقفاز فلتات أمات أو شودن دما 5 كرونر نمسساني معكن حدري سماتات وفيهم أزغم ديلون كلو هاجراو كونفدريشن سرحتنياتات إرترا 9 نقفا محبركم إرتروان أب كتما سوندسفالن كبابيون إسران 5 كرونر محبر متحجاز إرتروان أب فينسبونغ 15 كرونر نبرتي نروي ويزرو سمهر هابتمي ميكيل مس أتو دانيال جبر مسكال 19288 نقفة نبرتي شورن ويزروت جهناك ألتان ويزرو بيلول تسجين 5700 كرونر نباري شورن أتو سيميمانة 900 كرونر نباري شورن ويزرو فرويني تخلو 400 كرونر من سيات محبر كيلان مهرات إدمنتون كندا $6 أب أنغولا زنبر أتو تمسجن كفلتين $720 أب لايدن كبابيا هولاند زنبرو إيرتروين دما 540 يورو من باي سدرا سوات أتو 5 جبرو مينستر عيون محبرا ودحناتن بتوسخ قليتو زي خبركم تعطاتلتي سعيد بحقراو زيناتات بريزيدنت دونالد ترامب تمال 30 حملة هاجرو مس دوب كوريا أب نقداو سمع كم زبطح تفليتو بريزيدنت ترامب أب محبراو مراقبيتات أب زرقعود صحف بمسارة سمع أمريكا أب العلي التوفريات دوب كوريا ناي 15 توسع غارز كم تخف الحبيرون دوب كوريا بأمريكا أب زوننن نساء أب تقطع بروجكتات $350 بليون وأفريقيا تقبر كم تسمع معتون بريزيدنت ترامب بتوسع قليتون بزكازي دوب كوريا $100 بليون زقمت بملكة فساس زدالو تفترة وغازن كالفريات ساعاتن كاب أمريكا تجزء كمون عداقاتها كفوت كتقبرن فريات مكاينن حرشان أمريكا كتقبلن تسمامي عن لان أب كلتشان إسران 4 دوب كوريا $132 بليون زقمت فريات بملكة سددنا بأمريكا كم زلعاخت أمريكا بوغنا ناب دوب كوريا زقبرتو سدد $66 بليون كم زنبرت سبسبات يحبرون زي كم زين كلهم منجست باكستان تمارس 30 حملة هاجرو مس أمريكا أب حدش نقداو سمع كم زبطح تفليتون منستر فاينانس باكستان أب زهاب مجلسي تسمع نتي بملكة سددنا بعراقات أمريكا زلاخ فريات زحتت قارت كم زقدلو كانت جلسة توسع حبريتها قلنا هابن أمريكا عقر نرادي باكستان ممعبال بسمع كم تبصح بريزيدنت دونالد ترامب أفليتون بخال وجن بريزيدنت دونالد ترامب كاب حد نحاس جميرو تكبر أو زخون أب لعلي التوفريات نحاس 500 توسع قارت وسين اللون أتي تمالي 30 حملة توسد سقمتي إنه إندستريات نحاس أمريكا نمدقاف زعلمة كم زخانة بيت صحفة وايت هاوس أفليتون
بتوسعي بريزيدنت دونالد ترامب برازيل نهاجرا ودحنت بوليسي وصائن قطبان أمريكا حادقا كم زخونت بمقلات كاب حدا نحاسة تكبر أو زخونا بلعلي التوفر الرياتا ناي 500 توسعي قرص كم زو السنة حبير اللون هاجر فلسطين وقعوية أفلطوك وهابا زحاتة هاجرها وتصاوعيت الناس في كم زمت أتقليتون إذا استقلت 15 هاجرات معرب فلسطين كم هاجر وقعوا أفلطوك وهابا دحر زغربو حابرها وتصاوعيتون منسترات قديات وصاي أندورا أستراليا كندا فنلند فرنسا أيسلند أيرلاند لوكسمبورغ مالطا نيوزيلاند نروي برتغال سان مارينو سلوفينيان اسبانيان دحرتي ابي كتما نيويورك استقايده ابي قداي فلسطين بزته وعلى بزوصو حبراو مغلصي ابي وشمت كازا هوصص مقرات توكسي ككايدن فلسطين كم هاجر وقعوا فلطوك وهابانا تحساسيبهم اتي حبراو مغلصي نفتح كلت هاجرا زدقف قلطف مقرات توكسن مفتاح اسرائيلاويان جوتاتن زطلب كمون وحزي سبا ورديت نمرغات صارتات ككايد زتحساسب كم زخونه يزغلص زلون እቶም ሚኒስትራት ብዘይካዚ ኣብ መላእ ዓለም ዝርከባ ሃገራት ኣብ ተጻዊዒት ክጽምበራ ዕድመ ቀሪቦም ኣለውን እዚ ጻዊዒት እዚ ሂደት መዓልታት ድሕረቲ ፈረንሳን ብሪጣንያን ኣብ ዝመጽእ ወርሒ መስከረም ኣብ ዝካየደ ኣኼባ ሓፈሻዊ ባይቶ ሕብራት ሃገራት ንፍልስጤም ከም ሃገር ወግዓዊ ኣፍልጦ ክወሃባ ቃል ብምእታወን እዩ ዝቐርብ ዘሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ መንግስቲ ሽወደን ኤውሮጳ ሕብረት ምስ እስራኤል ዝጸንሖ ንግዳዊ ስምዕ ደው ከብል ኣዚዙሎ قدامي مينستر شوادن ب30 حمله اب محبراو مراقبيتات اب زرغو صحف او شمت قازا زلو كنتات اب زسكحكح درجه كم زبصح بمحبار اسرائيل اب غداي سباو حاجز مسرتاوي غديتا كم زي فصمت كسيسون جرمن كسب موداتا ناي زعمت زي لعلا سوسا وعلات عدقي اصوار كتكايد تدالهم زلا مع كنا زينا قالحن اتو علات عدقي اصوار اسرا نفرت وجن كسب 8000 درعات مكاينن زتقالل كم زخاني يحبر زلو جرمن نتي اصوار بزغصل 10 عامات كتركبت تصويت كم زغبر اتو منجتات بتوسخ غريصم እዚ عدقي اكال نايتي تشانسلر فريدريك مرز عقمي مكلخال هاجرون مدنفع زغبر زلو صعر خوينو اب امريكا زصنحس زقعتኛነት ንምንካይ ጸጥታ ኤውሮጳ ንሙሓስ ሓላፍነት ንምውሳድ ዝዓለመ ከም ዝኾነ ተንተንቲ ይሕብሩለዉ መንግስቲ ጀርመን ሃገሩ ትውንና ኣጽዋር ብዓይነትን መጠንን ክብ ንምባል ይሰርሕ ከም ዘሎ እዩ ክግለጽ ጸኒሑ ብዘይካዚ ባጀት ምክልኻል ጀርመን ካብ ናይ 2025 ብ20 ቢልዮን ብምዕባይ ኣብ 2026 ናብ ኣስታት 95 ቢልዮን ዶላር ክበጽሕ ትጽቢት ዝግበር ድሕሪ ምውላዕ ኩናት ዩክሬን ብዝተኸስተ ጸጥታውን ወተሃደራውን ጸገማት ሃገራት ኤውሮጳ ወተሃደራዊ ዓቕመን ንምድንፋዕ ይንቀሳቐሳ ምህላወን ይሕበር ኣሜሪካ ኣብ ሃገሩ ቁጠባዊ ቅልውላው ንምፍጣር ትሰርሕ ከም ዘላ መንግስቲ ኢራን ብ30 ሓምለ ከሲሱ እቲ መንግስቲ ነዚ ክስ ዘቕረበ ኣሜሪካ ንጽላት ጸዓት ሃገሩ ዒላማ ዝገበረ ተወሳኺ እገዳ ከም ዘጽደቐት ብምጥቃስ እዩ እዚ ሓድሽ ስጉምቲ ን115 ትካላትን ውልቀ ሰባትን ዘጠቓለለ ኮይኑ ዝተኣገዱ ወገናት ምስ ትካላት ኣሜሪካ ንግዳዊ ንጥፈታት ከይካይዱ ዝዓግትን ንዋዮም ዘደስክልን ምዃኑ ቤት ጽሕፈት ግምጃ ኣሜሪካ ኣፍሊጡሎ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኢራን እቲ ስጉምቲ ኣብ ሃገሩ ማሕበረ ቁጠባዊ ሕንፍሽፍሽ ንምፍጣር ዝዓለመ ምዃኑ ብምጥቃስ ብትሪ ኮኒንዎ ኣሎ እቲ እገዳ ንኣህጉራዊ ሕጊ ንግዲ ዝጥሕስ ምዃኑ ዝጠቐሰት ሚኒስትሪ ሃገሩ ረብሓታታ ንምሕላው ኣድላይ መርሰ ግብሪ ከም ትህበሉ ኣጠንቂቑ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን እገዳ ከተጽድቕ ናይ ፈለማ ከም ዘይኮነ ዝሕብሩ ጸብጸባት እቲ ስጉምቲ ኣብ ልዕሊ ቁጠባት ሃገር ኣሉታዊ ሳዕቤናት የኸትል ከም ዘሎ ይረዱ ብዘይካዚ እቲ እገዳ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ተኸሲቱ ዘሎ ፍልልያት ንምጽባብ ንዝካየድ ዲፕሎማስያዊ ጻዕሪ ብኣሉታ ጸሊዎ ከም ዘሎ ይጥቀስ ግብፅን ኢጣልያን ኣብ ወተሃደራውን ጸጥታውን መዳያት ክተሓጋገዛ ዘኽእለን ስምምዓት ከቲመን እቲ ስምምዓት ዝተበጽሐ ፕሬዚደንት ዓብደልፈታሕ አልሲሲ ብ30 ሓምለ ኣብ ከተማ ካይሮ ምስ ሚኒስተር ምክልኻል ኢጣልያ ጉይዶ ክሬስቶ ኣብ ዘካየዶ ዝርርብ እዩ ክልቲአን ሃገራት ዞባዊ ጸጥታን ምግታእ ዘይሕጋውያን ስደተኛታትን ኣብ ዝርከቦም ጉዳያት ክተሓጋገዛ ምዃነን እውን ኣብ ትርክብ ኣፍሊጠን ብዘይካዚ ግብፅን ኢጣልያን ኣብ ወሽመጥ ጋዛ ምቁራጽ ተኽሲ ክግበር ኣብ ዝካየድ ጻዕሪ ኣበርክተን ክዕዛብ ምዃነን ሓቢረን ኣለዋ ኣብ ጉዳይ ምቁራጽ ተኽሲ ጥራይ ዘይኮነ ኣብ ዳግመ ህንጸት ብደብዳብ እስራኤል ዝዓነወ ትሕተ ቅርጺ ወሽመጥ ጋዛ እውን ከም ዝተሓጋገዛ ገሊጸን ኣለዋ
ኣብ ሰፊሕ ክፋል ኔፓል ዝወقع ዝናብ ብዘስዓቦ ብርቱዕ ዕልቕልቕን ምህማም መሬትን ልዕሊ 60 ሰባት ከም ዝሞቱ ተገሊጹ በቲ ተፈጥራዊ ሓደጋ ልዕሊ 100 ካልኦት ዳሃዮም ጠፊኡ ስለ ዘሎ ቁፅሪ ሞታት ክውስኽ ከም ዝኽእል ሰመዚ ስርሒት ምድሓን ህይወት ኔፓል ሓቢሮም ብዘይካዚ ብሰንከቲ ሓደጋ ብትሕተ ቅርፂ ከቢድ ዕንወት ብምውራዱ ኣሽሓት ሰባት ከም ተመዛበሉ እቶም ሰመዚ ብተወሳኺ ኣፍሊጦም መንግስቲ ኔፓል ብከቢድ ኣብ ዝተሃሰየ ከባቢታት ህፁፅ ናይ እዋን ሓደጋ ድንጋጋ ኣዊጁ ኣሎ ኣብ ኔፓል ካብ ግንቦት ክሳብ ጥቅምቲ ኣብ ዝቕፅሉ ወቕቲ ክራማት ብዝስዕብ ሓደጋታት ዕለቕለቕ ዓመታዊ ህይወት ብዙሓት ሰባት ከም ዝጠፍእ ፀብፃባት የረዱ ህንዲ ምስ ማእከል ምርምር ጠፈር ኣሜሪካ ማለት ናሳ ብምትሕባር ዘማዕበለታ ብዓይነታ ናይ ፈለማ ሳተላይት ብ30 ሓምለ ከም ዝወንጨፈት ሓቢራ እዛ ብ$1.5 ቢልዮን ዝማዕበለት ሳተላይት ኣብ ምግታ ክሊማዊ ነውፅን ምክልኻል ባህርያዊ ሓደጋታትን ዝዓለመ መጽናዕቲ ከም ተካይድ ማእከል ምርምር ጠፈር ህንዲ ገሊጹ ኣሎ እዛ ዘመናዊ ራዳር ዝተዋደደላ ሳተላይት ኣብ ነፍሲ ወከፍ 12 መዓልታት ሓበሬታ ከም ትልእኽ እቲ ማእከል ሓቢሩ ኣሎ እዚ ናይ 5 ዓመታት ተልእኾ ህንዲ ጠፈራዊ ጽላት ንምምዕባል ተካይዶ ንዘላ ጻዕሪ ሓጋዝ ምዃኑ እዩ ዝጥቀስ ኣብቲ ጽላት ወታው ገስጋስ ተመዝግብ ዘላ ህንዲ ክሳብ 2035 ኣብ ዘሎ ግዜ ናይ ገዛ ርእሳ መደበር ጠፈር ክድኩን መደብ ከም ዘለዋ ይፍለጥ ህንዲ ኣብ 2040 ሰብ ዝሓዘት መንኮርኮር ናብ ወርሒ ናይ መልኣኽ ውጥን ከም ዘለዋ እውን ክትገልጽ ጸኒሓላ ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ንምፍጻም ኣርስታቱ